اللہ الرحمن الرحیم۔ گوں اللہ پاکیں ناما۔ فرید بلوچ آں شہرستان سراوان۔ امید کناں کہ اللہ رب العزت تمام واجہانا صحت سلامت بکنت و ہچ گونہ سختی و سوری مگندے۔ و دعا کنیں کہ خداوند بین بلوچ قوم اتحاد و اتفاق ایجاد بکنت۔ پیسریں توضیح دات در مورد آپ کرتن گونجک برای کمانک۔ مرو عملی انجام دیں۔ گونجک دور دیں، تچیں ظرفے چہ الان نزدیکی کنی چہ گونجک و گلائشو کہ لہڑ کن۔ وقتی کہ گونجک لہڑ کن، آپ بوت، پدا گو یک چاقوے آ جرمانی رو جدا کنیں، یعنی کجا؟ ادا۔ اے کاسے آپ گینے، نو چونی کنیں، وقتی کہ صاف بوت تے آپانی ریچیں۔ چہ الان ایشان یک مرحلہ الان آئی رہتیں بوتا، شی دفعہ دومی وقت صاف بوت۔ نون زمانے کہ ریچینی جرمانی دریائیں، اودا کمانگا کشینی صافتر بوت۔ اگر جرمی مان ببوت، کمانگ صاف نہ بوت۔ اودا سر سیمان کار کنیت، گیر گیر رکن کمانگ۔ پس گونجک اول تے کاسے دور دے، سر چراگی نادے، یلیتی یا لہڑے کنت۔ لہڑی کہ کو گو یک چاقوے، آ جرمانی و جاہ، یعنی جرمانی جدا کنی، ریچیتی تو چوشیں کاسے آبے۔ برای بار اول۔ بار دوم دوبارہ کاسے تمیز کنیت، پد ہمیں صافیں گونجک کہ آپ رہتا، پد چونی کنے مجدد تے آپی ریچیت۔ وقت کہ رہتش، سرد بو جمی کنے، پد دوبارہ وت بخار تے پلاسیکی کنے، تے یک کتلی کنے، بندیتی وت بخاری نرم کنے، نو سر سروزی لچنے تو استفادہ کنے۔ پد کجام مود برای کمانگ بہترین؟ مود اسپ نریں۔ چرپی کمتر و وقتی کہ یک باری کشے، دگہ زبر بوت۔ مادہیں اسپ مود چرپ۔ ایشاں الان نرینی، ایشی نریں اسپ ہو۔ مود ہم بستریں، یعنی چو کمک کلفتریں، آ مادہیں باز بارکتریں۔ نو اے کلیپ بر حسب ایشی کہ قبلا توضیح داتگ کہ چونکا کمانگ ما صاف کنیں، چونکا کمانگ صاف بوت، اولین شفاہی توضیح دا۔ نو مروز ما چون کنیں، عملی ہمیں کار انجام دیں۔ تا ایشی کہ بزرگوارا بدانے کہ چونکا ما وت کمانگا صاف کنیں۔